مارکا کیا حال ہن، ٹھیک ہو؟ مارکا ویوز دے اتے نگاہ کریسو، 1.7 ہن۔ تے جیڑھی ولا ویڈیو اڄ کل لڳی اوندے اتے 31,000 ویوز ہن، جو کہ زیادہ ہن۔ اے ہک صرف ویوز گھنݨ دا طریقہ کار ہے۔ او اے تساں تصویر اچ ݙیہدے پئے ہو کہ دعا جام پوری تے ویلے منڈے دے بھرا سئیں ملک رضوان سئیں ہوریں شادی دا ہک ڈھونگ رچائی کھڑن۔ اے ہک ڈھونگ وے، پکھنڈ وے، ٻیا کجھ کائنی وے۔ ایندے وچ صرف اے ہے کہ بھئی ویوز دا چکر ہے، ٻیا کوئی سین کائنی۔ لوکاں کوں بے وقوف بݨاوݨا۔ اور دعا جام پوری تے اے اڄ کل لکھا ہک ٹرینڈ استعمال کریندی پئی ہے۔ ایندے ویوز 300 توں کݙاہیں وی نہ ودھے ہن، ہݨ 31K تے پہنچ ڳئے۔ اے صرف ہک پکھنڈ چلیندی پئی ہے۔ ول دعا جام پوری دے بارے تے جتنا میں ڄاݨداں، شاید تساں سارے اتنا نہ ڄاݨدے ہوسو۔ باقی اے ہے کہ بھئی اے ساݙے علاقے دی ہے۔ اینکوں کیا آکھاں، صرف ویوز دے پچھوں اینے ہک میں ڈھونگ رچا گھدے۔ میں ہک دی اطلاع دے مطابق اے ہے کہ دعا جام پوری دا پہلے وی کتھائیں رشتہ تھیا پیا ہئی اور او برادری دے وچ ہئی۔ او لڑکا وی انتہائی شریف آدمی ہے، اوندے نال ساری برادری والے وی خوش ہن، ایندے والدین وی خوش ہن۔ پتہ نہیں اینکوں کیا تکلیف تھئی ودی ہے، ایں واسطے اے ہݨ ایݙے اوݙے ودی پھردی۔ دعا جام پوری کوں کجھ چاہیدا ہے کہ بھئی عقل کوں ہتھ مارے، کوئی شعور کرے۔ اگر شادی وی کرݨی ہے سی، کوئی طریقہ کار نال کرے۔ غیر محرم دے کٹھے ویڈیو بݨا کریں تے کھڑا تھی ونڄݨا، ول آکھݨا کہ بھئی میݙا ہسبینڈ ہے، میں ایندے نال پیار کریندی ہاں۔ اے کیڑھا طریقہ کار ہے؟ اے کوئی طریقہ کار کوئی نہیں۔ اگر تہاݙا آپت وچ محبت وی ہے تے تساں نکاح کرو، ول اوندے بعد ویڈیو تے گھن آؤ۔ اونویں تے ویلا منڈا صاحب ہوریں تے اوندے بھائی جان ݙیکھاں اتنا او ہن کہ بھئی اڄ توݨیں ویلے منڈے صاحب ہوریں وی اچھی ڳالھ ہے کہ بھئی اپݨی بیگم کوں سامݨے نہیں آندا۔ اے ایندا چھوٹا بھرا پتہ نہیں کیڑھی طبیعت دا مالک ہے۔ اڄاں نکاح تھیا کونی تے دعا جام پوری صاحبہ کوں پہلے سامݨے گھن آئے۔ اے تے انتہائی یعنی کہ گھٹیا کم ہن۔ مہربانی کرو، صرف ویوز دے چکر واسطے ہک ٻئے دیاں عزتاں نہ اچھالو۔ اے وی کہیں دی ڄائی ہے تے دعا جام پوری کوں وی چاہیدا ہے کہ بھئی تھوڑا جیہاں حیا شرم کرے، برادری والی ہوسی تے کم سے کم ݙیکھاں اینجھے کم نہ کرے۔ باقی مزید ولاگ واسطے تساں انتظار کریسو، میں مکمل تفصیلات تہاکوں ولا بعد وچ وی ݙیساں۔